дар вилояти Хатнон бо мақсади самаранок ва оқилона истифода бурдани ҳар як қитъа замини назди ташкилоту муассиса ва назди ҳавлигии чораҳои муассир андешида мешавад. мақсади асосии ин тадбирҳо ташвиқ ва тарғиб кардани аҳамияти истифодаи дурусти замин ва аз он рӯёнидани ду ва зиёда ҳосил мебошад. коркарди дурусти агротехника ва истифодаи босамари замин барои парвариши сабзавот имкон медиҳад ки маҳсулоти экологӣ тоза истеҳсол шуда эҳтиёҷоти оилаҳо ва бозорҳои дохилӣ таъмин карда шаванд. таҳлилҳо нишон медиҳад ки дар вилояти Хатнон аксар ташкилоту муассисаҳо аз заминҳои назди идоравии самаранок истифода бурда дар онҳо парвариши сабзавоти гуногун ба мисли картошка, помидор ва лӯбиёдонагӣ ба роҳ монда шудааст. طبق دستور سپارش‌های رهبر دولت هر یک عائله کشور باید ذخیره دوساله مواد آذوقه را داشته باشد. با این مقصد خواجگیداران در برابر استفاده زمین‌های وسیع، زمین‌های نزد حولگی خویش را نیز به طور مقصدناک استفاده می‌برند. خواجگی دهخانی عظیمجان در شهر باختر در مساحت 3 گکتار فعالیت دارد و در آن نزدیک به 20 عدد گرمخانه‌های گوناگون بنیاد شده است و در آن نامگوی زیادی سبزوات بروقتی کش کرده می شود و طوری که خواجگیداران اطلاع می دهند در اینجا نوعهای گوناگون خارجی از قبیل تخمی های بلندصفت از دولت گلندیا دسترس شده است و بادرینگ، پمیدور و دیگر نامگوی سبزوات پرورش کرده می شود. طعم و لذت آن خیلی شیرین و گوارا می باشد و صادرات آن در منطقه باختر، شهر کولاب و دیگر منطقه های کشور صادرات می‌گردد و حتی خواجگیداران امکان دارند با زیاد شدن استحصال سبزوات بروقتی به دیگر دولت‌ها نیز صادرات کنند. دیده می شود که عاقلانه و ثمرناک استفاده بردن زمین‌ها در شهر باختر خصوصاً خواجگی دهخانی عظیمجان خوب است و کشاورزان تلاش دارند هر قطعه زمین را ثمرناک و عاقلانه استفاده برند و دسترخوان پرگنج ساکنان ولایت و جمهوری را با سبزوات تر و تازه تأمین نمایند. یک نمونه شجاعت و ثمرناکی استفاده زمین اویله عظیموف‌ها در شهر باختر می باشد. این اویله با استفاده از زمین‌های نزد حولگی خویش با پرورش سبزوات بروقتی مشغولند که محصول آنها الکی به بازارهای داخلی رسیده است. 35 سال شده است که همین تجربه داریم برای همین. ما همون روزی که اینجا به کلینش اومدیم خسری منم خیلی دهقان بودم. ما با همین پمیدورکاری، بودرینگ، بلگر، بایمجان، کرم با همینا کتی سر کار داریم. طلب همین زمینه که داده توانیم داروی مینرالی مثل پارو چیزی که همین زمین با میتید بعد شما ایوه حاصل میگیریم. بعد ما حاصل میگیریم. مثل زمین افریب که کردیم ما ایجا حاصل میگیریم. برای طلبات خدام و بازار ما قانع کردن زمینم نقص کرده پرورش میکنیم. میتید میخرونید نگاه میکنید این داروهای چی میخورد مینرالی میتیم داروهای زهرناک میزنیم برای کرم نخوردن چاپق میکنیم این در هر یک تا اینمون ببینید میبندیم این خیلی برگای زیاد شما میکنیم خیلی مهنت طلب زحمت بسیار داره. خواجگی دهقانی عظیمجان که 3 گکتار زمین در اختیار دارد با استفاده از تکنولوژی زیر پلیونکا سبزوات پرورش میکند. این نوع فعالیت برای خواجگیداران کم خرج و درآمدناک است. مهنت یازی که ندیدستن این ای ماهی январ саршидагай тухмиша мекорем заминда ният дорем чиндана охирои моҳи май насибкина сар мекунем чиндана заҳмат хай нигоҳ биниш ранди ҳам тифл нигоҳш мекунӣ гапаросия ранди гудагори инаки и қадар шид ба осонӣ шидаги нестай шабо алов мекунӣ зимистонда хинак нараса уфта дарё накунаша ил меҳнатш мекунӣ да ина. عظیمجان عظیمов راهبر خواجگی با اشاره به نشونمای خوب زراعت و استفاده تخمی با صفت و اگریتکنیکای درست میگوید که عامل‌های زیادی از جمله غذادهی سریوقتی برای به دست آوردن حاصل فراوان مهم میباشند. زندگی ما به میرسد باز زیادش من بازار به برآورده پیشکش خریدارا میکنیم و ای طرفای کلوب سربن میبیون ای طرفای وحدت میبیون بچه‌ها ای حصار ریگر میبیون ای خونه میخرن میره. وقتی پمیدورای ما تیار میشد من بودینگومو خریدار اومده اینجا میبره الک ای فبرال دهقان میتوند ای همین محصولات زمینش کوچک میفروشیم زندگی ما با میشد
میخریم میپوشیم. ба таъкиди ӯ ҳама фарзандони хонаводаи азимовҳо ба сабзаводкорӣ машғул буда дар як мавсим имконияти рӯёнидани 2 ва зиёда ҳосилро доранд. оилаҳои дигар дар вилояти Хатнон низ метавонанд бо истифодаи чунин таҷрибаҳои муваффақ заминҳои назди ҳавлигии хешро ба манбаи даромад табдил диҳанд ва бо заҳмати аҳлона зиндагии худро беҳтар кунанд. 20 адад гармхона дорем бо ҳамроҳи саҳмдорон аҳли оила. хайна шоҳиди он як 10 рӯз баъд насибкина помидоромон мешавад. бодрингҳо шидагиай. ин 3 гектар заминам хеле помидор, бодринг, болгар, капуст коридагием. ин намунаи оилаҳо ба агротехникаи дуруст ва истифодаи оқилонаи замин машғуланд. ба илҳом ва ҳавасмандии дигар сокинон барои самаранок истифода бурдани заминҳои худ хоҳад шуд.